ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 12-ئاينىڭ 13-كۈنى، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەتتىن گەپ ئالساق، ھازىر سىلەر بەزىلىرىنى ئاڭلاپ بولدۇڭلار، بەزىلىرىنى كۆرۈپ بولدۇڭلار. مەسىلەن، تۇيۇقسىزلا ئارغىناچال، بۇنى تىبەتلىكلەر تاۋاڭ رايونى دەيدىكەن، خىتاي تىلىدا داۋاڭ رايونى دېيىلىدىكەن. تۇيۇقسىزلا ھىندىستان ئارمىيەسى بىلەن جۇڭگو ئارمىيەسى ئوتتۇرىسىدا توقۇنۇش ياكى مۇشتلىشىش، شۇنداق بىر ئىش يۈز بەردى. بۇ بىر غەلىتە ئەھۋال. بۇنى ئەگەر ھىندىستان تەرەپ كەلتۈرۈپ چىقاردى دېسىڭىز، بۇ باشقىچە تۇرىدۇ. مەسىلەن، بۈگۈنلەردىن كېلىۋاتقان خەۋەرلەردە جاڭلىنىڭ نەزەرىدە نېمە دەيدۇ؟ جۇڭگو ھازىر تەيۋەن ھاۋا تەۋەلىكى 18 قېتىم، 18 ئايروپىلان قېتىم ئايلىنىپ ئۆتتى، ئايلىنىپ ئۇچتى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر خەۋەر. رەئىس شى جىنپىڭ تۈنۈگۈنلا سەئۇدى ئەرەبىستاندىن قايتىپ كەلدى. ئەسلى ئىران بىلەن مۇناسىۋىتى ياخشى، بۇ مۇستەبىت دۆلەتلەر ئۆزئارا يېقىن مۇناسىۋەتتە بولۇپ كېلىۋاتقان. مەسىلەن، جۇڭگو، رۇسىيە، ئىران دېگەندەك. ھازىر جاڭلىنىڭ نەزەرى دېيىشىچە، ئىراننىڭ مەتبۇئاتلىرى تەيۋەننىڭ مۇستەقىللىقىنى قوللايمىز دەپ ئوتتۇرىغا چىقىپتىمىش. لېكىن جاڭلىن بۇنىڭ سەۋەبىنىڭ نېمە ئىكەنلىكى توغرىسىدا بىر نەرسە دېمىدى، لېكىن بۇ جىددىي ۋەزىيەت بولۇپ قالدى. جۇڭگونىڭ ئەڭ يېقىن دوستى ئوتتۇرا شەرقتىكى ئىران. بۈگۈن ئۇنىڭ مەتبۇئاتلىرى تەيۋەننىڭ مۇستەقىللىقىنى قوللايمىز دەپ سىياسەتتە. ھە، ۋەتەنداشلار. ئەمدى بۇنىڭ ئۆزى بىر ۋەزىيەت. ھازىر جۇڭگو، مەسىلەن، تۈنۈگۈنلەردىن بىز سىلەرگە سۆزلىدۇق، چىرايلىق سۆھبەت، چىرايلىق مەسلىھەت، چىرايلىق كېتىۋاتقان ئىشلار، مەسىلەن، بالى ئارىلىدىن تارتىپ ھازىرغىچە، مەسىلەن، مۇشۇ كۈنلەردە ئامېرىكىنىڭ يۇقىرى دەرىجىلىك ۋەكىللەر ئۆمىكى بېيجىڭدە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى شې فېڭ بىلەن كۆرۈشتى. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا بۇ ھىندىستان تەرەپتە ۋەقە چىقىرىش، تەيۋەن تەرەپكە ئايروپىلان ئەۋەتىش، بۇ ئاجايىپ بىر ئىش بولدىغۇ، ۋەتەندىشىم. كۆرەيلى، بۈگۈن سىلەرگە تەييارلاپ كەلگەن لېكسىيەلىرىمىز مۇنداق ماۋزۇ. بىرىنچى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى جۇڭگوغا زىيارەتكە كېلىپ، جۇڭگونىڭ مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن لاڭۋاڭدا سۆھبەت ئۆتكۈزدى. لاڭفاڭدا سۆھبەت ئۆتكۈزدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىدىن تەشكىللەنگەن ۋەكىللەر ئۆمىكى 12-ئاينىڭ 11-كۈنىدىن ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، يەنى 12-ئاينىڭ 12-كۈنىگىچە بېيجىڭغا يېقىن شەھەر لاۋفاڭ شەھىرىدە جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى شې فېڭ بىلەن سۆھبەت ئۆتكۈزدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ئۆتكەن شەنبە كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى شەرقىي ئاسىيا ئىشلىرىغا مەسئۇل ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى دەينېل كېرتېن برېنك بىلەن شۇنداقلا دۆلەت مەھكىمىسىنىڭ جۇڭگو ۋە تەيۋەن ئىشلىرى بويىچە ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى رېك ۋوتېر، شۇنداقلا ئاقساراي جۇڭگو تەيۋەن ئىشلىرى يۇقىرى دەرىجىلىك مۇدىرى روسېنبېرگېر، لاۋرا روسېنبېرگېر قاتارلىق يۇقىرى دەرىجىلىك ئامېرىكا ئەمەلدارلىرىدىن تەشكىللەنگەن ۋەكىللەر ئۆمىكى بېيجىڭگە زىيارەتكە كەلدى. بۇ زىيارەت ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ ھىندونېزىيەنىڭ بالى ئارىلىدا ئۆتكۈزگەن سۆھبىتىگە ئۇلاپلا ئارقىدىن سۆھبەت ئۆتكۈزىدۇ دەپ ئېلان قىلىنغان ئىدى. دۆلەت مەھكىمىسى شۇنداق ئېلان قىلغان ئىدى. شۇنداقلا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ كېلەر يىلنىڭ بېشىدا جۇڭگونى زىيارەت قىلىشىغا يول ئاچىدۇ دەپ ئېلان قىلغان ئىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى يەكشەنبە كۈنى ۋە دۈشەنبە كۈنى جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى شې فېڭ بىلەن لاۋفاڭ شەھىرىدە كۆرۈشكەنلىكىنى دەلىللىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبەن بېيجىڭدا ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى. لاۋفاڭدا ئۆتكۈزۈلگەن سۆھبەتتە دەنىيېل كرېنبرىنك، لاۋرا روسېنبېرگېر، رېك ۋوتېرس قاتارلىق ئامېرىكا ئەمەلدارلىرىدىن تەشكىللەنگەن ۋەكىللەر ئۆمىكى مۇئاۋىن مىنىستىر شې فېڭ بىلەن سۆھبەت ئۆتكۈزۈپ، جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى شې فېڭ بىلەن سۆھبەت ئۆتكۈزۈپ، ئورتاق كۆڭۈل بۆلىدىغان خەلقئارا مەسىلىلەر ۋە رايون خاراكتېرلىك مەسىلىلەر بويىچە پىكىر ئالماشتۇردى. باياناتچى ۋاڭ ۋېنبەن لاۋرا روسېنبېرگنىڭ خىزمەت ئەمەلىنى تىلغا ئالغاندا، جۇڭگو ئىشلىرى دېگەننى قالدۇرۇپ، تەيۋەن ئىشلىرى دېگەننى قىسقارتىۋەتتى. ئاقساراي جۇڭگو تەيۋەن ئىشلىرى مۇدىرى لاۋرا روسېنبېرگ. بۇ يەردە ۋاڭ ۋېنبەن بايانات جۇڭگونىڭ جۇڭگو ئىشلىرى دېگەن سۆزنى قالدۇرۇپ قويۇپ، تەيۋەن ئىشلىرى دېگەن خەتنى ئۆچۈرۈۋەتكەن. ئىككى تەرەپ بىردەك مۇنداق ھېسابلىدى. سۆھبەت سەمىمىي، چوڭقۇر، قۇرۇلۇش خاراكتېرلىك ئېلىپ بېرىلدى. ئالاقە مۇناسىۋەتلەرنى داۋاملىق ساقلاشقا قوشۇلدى، دەپ كۆرسەتتى باياناتچى ۋاڭ ۋېنبەن. دۇنيا كىشىلىك ھوقۇق كۈنىدە ئېلان قىلىنغان بايانات بۇ قېتىمقى سۆھبەت توغرىسىدا ئۈمىدۋار بولۇشقا توغرا كېلىدۇ. باياناتچى ۋاڭ ۋېنبىن ئوخشاشلا مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگو ھۆكۈمىتىنىڭ تىبەتتە كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلغان ئىككى نەپەر جۇڭگو ئەمەلدارىنى ئېمبارگو قىلغانلىقىنى ۋە ئەمدى ئامېرىكىنىڭ جۇڭگودا تۇرۇشلۇق باش ئەلچىسى نىكولاس بورنسنىڭ جۇڭگودا كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە ئېلان قىلغان بايانات توغرىسىدا ئېلان قىلغان سۆزلىرىنىڭ ئۇرانى بىلەن باياناتچىنىڭ بۈگۈنكى سۆزىنىڭ ئۇرانى روشەن سېلىشتۇرما بولۇپ قالدى. داۋامىنى ئاڭلايسىز.